بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 17 تاریخ ہے ذی الحج دی، 14 تاریخ ہے جون دی، 31 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تھوڑی جئی ڳالھ کریسوں ایران اسرائیل دی جنگ دے متعلق۔ اوندے بعد میں اے سݨ تے حیران تھی ڳیاں کہ پہلے ٹک ٹاکر چھوہریں کوں بندے مریندے پئے ہن غیرت دے راہ دے اتے۔ کل ساݙے علاقے ڈیرہ غازی خان دے یارو کھوسہ، اوندے وچ ہک ٹک ٹاکر چھوہر نے ٹک ٹاکر چھوہر کوں قتل کر ݙتے۔ تھوڑا جہاں قرآن و حدیث دی روشنی چ ݙیکھسوں، میں اپݨے بھیݨیں کوں جیڑھیاں سوشل میڈیا اتے آیاں ودن، ریمائنڈر ݙیسوں، ہک ریمائنڈر، یاد دہانی، ٻیا اساں کجھ نسے کر سڳدے، نہ کجھ آکھ سڳدوں۔ اے ویڈیو دے نال رہسو تساں۔ ٻی ڳالھ اے ݙساواں کہ موسم اڄ شدید گرم رہ ڳئے۔ ہݨ تھوڑی دیر پہلے بادل شادل نکل آئن، تساں جیویں ݙیہدے پیو، تے ہوا وی کجھ خوشگوار تھی ڳئی ہے۔ حبس آلا ماحول کائنی، اللہ پاک کرم کرے۔ ݙوجھا ہک دوست لکھی پیا کہ سئیں، سویر دی کیو این اے ویڈیو نہیں بݨائی۔ کیو این اے ویڈیو بݨدی ہے سوالات دے نال۔ میں ہک دفعہ کوشش کیتی ہے، لکھے می، کمیونٹی دے وچ پوسٹ لائی ہے میں کہ تساں کوئی سوال بھیڄݨ چاہندو تاں میں ویڈیو بݨاوݨ چاہنداں، تساں کوئی سوال ہی نہیں بھیڄے۔ کوئی سوال بھیڄݨ چاہندو، کیو این اے ویڈیو بݨاوݨی ہے، کشے میں کنے پچھݨی ہے وے یا کشے ݙسݨی ہے وے، ہیں ویڈیو دے تلے کمنٹ کریسو، میں پڑھساں، انہیں دے مطابق ویڈیو تیار کریسوں۔ ٻی ڳالھ، کجھ دوست لکھی پوندن کہ تساں اپݨا ناں جیڑھا ہے او ٹھیک لکھیا کرو۔ یار، صرف ایہو کجھ سوچ گھنو کہ میں اپݨا ناں غلط لکھدا ہوساں۔ میݙی 50، 52 سال عمر ہے، میکوں اے پتہ اڄ تئیں کائنا لڳا ہوسی میݙا ناں کیویں لکھیندے۔ میں متعدد دفعہ ݙس چکاں کہ طارق جیڑھا میݙے ناں دے نال لکھیا ویندے، اے شاعری دے وچ میݙا تخلص ہے، میں شاعری وی کرینداں۔ اچھا، ایں لفظ دا معنی ہی مختلف ہے۔ اے ت الف تا رے کاف کتاب والے نال لکھیا ویندے۔ اے لفظ مختلف ہے، ہیں واسطے اینکوں مختلف لکھیا ویندے۔ تھوڑی جئی آپ جدوجہد کیتی چا کرو کہ بندہ اے جو ایں لکھی پئے، اینکوں انٹرنیٹ دے، گوگل دے وچ لکھسو طارق لفظ، ایندا معنی ہی آ ویسی، مطلب ہی آ ویسی، اور شاید تہاکوں پتہ ہی لڳ ویسی کہ اے ہی ہک نواں لفظ ہے، بذات خود ہک لفظ ہے۔ ٻہوں مہربانی تہاݙی۔ اسرائیل حملہ کیتا ایران دے اتے، ٻہوں ساری تباہی تھئی، بڑا نقصان تھئے ایران دا۔ میں اوندے اتے ݙکھ دا اظہار ہی کرینداں۔ ٻہوں سارے قیمتی بندے جیڑھے ہن، او جام شہادت نوش کر ڳئے۔ اوندی وجہ اے ہے کہ ایران دے اتے ٻہوں عرصے کنے پابندیاں ہن۔ میں تہاکوں آکھیے وجود برقرار رکھݨ ہی معجزہ ہے۔ ایران ولا وی اپݨے آپ کوں ٹھیک سنبھال کے ٹردا پئے۔ کیا کر سڳدا ہا شودا؟ اپݨا ڈیفنس کس حد تک کر سڳدا ہا؟ کوئی ٹیکنالوجی توں تک پہنچݨ کائنی پئے ݙیندے۔ نقصان ہا تھی ڳئے، ٻہوں سارے چیفس آرمی دے جیڑھے ہن، او شہید تھئن۔ ٻہوں سارے اہم آدمی، سائنسدان جیڑھے ہن، او شہید تھئن۔ 20، 25 آدمی جیڑھے ہن، او شہید تھئن۔ انتہائی قیمتی بندے ہن۔ اچھا، ایں بدمعاشی دے جواب دے وچ دنیا کوں اے توقع ہئی، یا او اسرائیل دی جیڑھی کنڈ تے کھڑن تھئے بندے، انہیں کوں اے توقع ہئی کہ ایران کنے کیا لتھے۔ ولا اساݙی وی مثال ہے سرائیکی دے وچ ہی کہ دشمن کوں کݙہیں کمزور نہ سمجھا کرو۔ اے ہک عالمی حقیقت ہے کہ تہاݙا کوئی وی دشمن ہووے، اونکوں کݙہیں کمزور نہ سمجھا کرو۔ ایران کوں کمزور سمجھا ہویا نے، اوں جیڑھے ویلے 200 میزائل سٹے نا، پچھے انہاں دا آئرن ڈوم جیڑھا سسٹم ہا میزائلیں کنوں بچاوݨ والا، اوندا چیتا گڑ تھی ڳئے، لڑ تھی ڳئے کہ میں کیڑھے کوں روکاں تے کیڑھے کوں ونڄݨ ݙیواں۔ آخر ٻہوں سارے میزائل جیڑھے ہن، او ونڄ لڳے نے عمارتیں دے اتے۔ گو کہ اسرائیل ایں سلسلے دے وچ ٻہوں ایڈوانس ہے۔ میں پڑھدا پیام کہ او ہر گھر دے تلے ہک بنکر بݨائی کھڑن، جسٹ ہک فون دے اتے ایس ایم ایس کریندن کہ خطرہ ہے، 30 سیکنڈ دے اندر لوگ جیڑھے ہن، انہیں بنکریں چلے ویندن اور اپݨے آپ کوں محفوظ کر گھندن۔ ٹھیک ہے، لیکن عمارتیں دے ڈھہہ ونڄݨ دے نال مالی نقصان تے آئے۔ ولا اے اہم ڳالھ ہے کہ اسرائیل کوں اے پتہ لڳ ڳئے کہ ایران میݙے تک پہنچ سڳدے۔ اللہ تعالیٰ خیر کرے، اساں مسلمان ہووݨ دی حیثیت دے نال دعا پئے منگدوں کہ اللہ انہیں کوں فتح و نصرت ݙیوے، جذبہ ایمانی تے ہے، سامݨے کھڑݨ دا حوصلہ تے ہے ایرانیاں کوں۔ اللہ ہی محابے انہیں دی مدد کرے چا۔ اچھا، ہݨ میں آندا اوں ڳالھ والے پاسے کہ اے جیڑھا مرڈر تھئے یارو کھوسہ ڈیرہ غازی خان دے وچ، اے ݙوہیں ٹک ٹاکر ہن، چھوہر وی تے چھوہر وی۔ اے آہدن کہ آپس دے وچ دوست ہی ہن۔ کٹھے ویڈیو بݨاوݨ ڳئن۔ کوئی 4 وڄے ایہو لڑکا جیڑھا ہے، اے ڳئے اوندے گھر، ویڈیو بݨیندے پئے ہن۔ اللہ ڄاݨے کیویں موئے، وجوہات کیا ہن ایندیاں، لیکن اے پکی ڳالھ ہے کہ ہوں ٹک ٹاکر لڑکی دے ݙو پہلے کنے موجود دوستاں دی موجودگی دے وچ فائر لڳݨ دے نال اے نوجوان جیڑھا ہے اللہ کوں پیارا تھی ڳئے۔ ایندا جنازہ وغیرہ وی تھی ڳئے، وجوہات دا علم بعد اچ تھیسی اودا، لیکن اے ہے کہ ہک انسان دنیا دے اتوں ہی ٹک ٹاک the وجہ کنے چلیا ڳئے۔ میں جیویں تہاکوں پہلے ݙسیے، ہک تھل دی شہزادی کوں بوا دے پتر آن کریں غیرت دے راہ دے اتے قتل کر ݙتے۔ اے تساں سݨیا ہی، میں ویڈیو بݨائی ہئی۔ ٻیا اسلام آباد دے وچ لڑکی کوں فیصل آباد دے چھوہر ونڄ کریں قتل کر ݙتے۔ اے ݙونہائیں واقعات دے وچ وکٹم ہئی جیڑھی، او خاتون ہئی۔ لیکن اے جیڑھا یارو کھوسہ دے وچ انسیڈنٹ تھئے، ایندے وچ لڑکے بیچارے کوں مرڈر کر ݙتا ڳئے۔ میں ہݨ عرض اے کریساں کہ مرے چھوہر یا مرے چھوہر، کیوں مرے؟ نہیں مرݨا چاہیدا۔ میں تہاکوں تھوڑا جہاں اپݨے دین مبین اسلام اور کتاب حق کلام اللہ قرآن مجید دی ہک آیت، سورہ النور دی آیت نمبر 31 دا ترجمہ پڑھ کے سݨینداں۔ تساں ہیکوں سݨ گھنو، ولا ڳالھ اڳوں تے ٹریندوں۔ اور مومن عورتوں سے کہہ دو کہ اپنی نگاہیں نیچی رکھیں اور اپنی شرم گاہوں کی حفاظت کریں اور اپنی زینت ظاہر نہ کریں مگر جو اس میں سے ظاہر ہو جائے، اور اپنی اوڑھنیاں اپنے گریبانوں پر ڈالے رکھیں اور اپنی زینت ظاہر نہ کریں مگر اپنے خاوندوں کے لیے۔ ہݨ ایں آیت کریمہ دے اتے غور کیتے وے، عورت یار حرمت والی چیز ہے۔ اسلام آہدے عورت نماز پڑھدی ہے جیڑھے ویلے، بے شک اپݨے گھر دے وچ ہے، اوندے واسطے بہتر ہے اپݨے گھر دے صحن دے وچ، کھلے صحن دے وچ نماز نہ پڑھے، کمرے دے اندر چلی ونڄے۔ اگر کمرے دے اندر ہی کوئی لکی ہوئی جاہ میسر ہووے تو ہوندے وچ ٻہہ کریں نماز پڑھے۔ عورت کوں عبادت ہی کھلے عام کرݨ دی اجازت کائنی۔ عورت کوں اے وی آکھیا ڳئے کہ تلاوت کلام مجید جو کر، تیݙی آواز ٻاہروں نہ ونڄے، کوئی ٻیا غیر مرد تیݙی آواز نہ سݨ گھنے۔ ہݨ ٹک ٹاک they اتے کیا ہے، تساں ݙیہدے ٻیٹھو۔ ایسیاں ایسیاں ڳالھیں ہن جیڑھیاں خدا دی قسم ہے اتھاں ݙس ݙکھال نہیں سڳدے۔ اتنی گندگی ہے، اتنی گندگی ہے، اللہ دی ذات کنے پناہ منگݨی چاہیدی ہے۔ اے کون لوگ ہن؟ انہاں دے کوئی بھرا وی ہن، انہاں دے کوئی بھیݨیں وی ہن، انہاں دے کوئی رشتہ دار وی ہن۔ ٹک ٹاک they اتے جیڑھے آئے کھڑن۔ ہݨ میں جو آیا کھڑاں یوٹیوب دے اتے، ظاہر ہے میری فیملی ہے، میرا خاندان ہے۔ میں جو چٻلیاں مارݨ پئے ونڄاں یا میں کوئی غلط ڳالھیں کرݨ پئے ونڄاں، یار میکوں کوئی آکھݨ سمجھاوݨ والا تاں ہووݨا چاہیدا ہے۔ کیوں نہ سمجھیندے ہوسن؟ اے دین مبین کنے دوری دا نتیجہ ہے۔ اساں بدقسمتی دے نال انہیں چیزیں کوں روشن خیالی سمجھ گھدے، اساں انہیں چیزیں کوں آزادی سمجھ گھدے، لیکن اے آزادی نہیں، اے بربادی ہے۔ اوندے نتائج تساں ݙیہدے کھڑو۔ ہݨ او تھل دی شہزادی ہئی، اونکوں اگر بندہ رکیندا ہا کہ توں اے کم نہ کیتا کر، توں ایسے ویڈیوز بݨا کریں ٹک ٹاک they اتے نہ لایا کر، تے اوں مرحومہ کوں وی سوچݨا چاہیدا ہا کہ میکوں آہدے جو پئن، شاید اے ڳالھ ٹھیک کائنی۔ جیڑھی عورت کوں آکھیا ڳئے کہ کلام مجید دی تلاوت ہی اتنی آہستہ آواز وچ کر کہ تیݙی آواز ٻاہروں کوئی نہ سݨے، اگر او تریمت نہر دے وچ دھاں کریں پسے ہوئے کپڑیاں دے نال ویڈیو بݨیسی تے ظاہر ہے او نقصان چیسی۔ رک ونڄݨا چاہیدا ہے، لمٹس کراس نہیں کرݨیاں چاہیدیاں۔ ہݨ او ٻال اسلام آباد آلی جیڑھی مرڈر تھئی ہے فیصل آباد آلے چھوار دے ہتھوں، او ٹک ٹاک they اتے نہ آندی تے فیصل آباد جتنا دور ٻیٹھے ہوئے بندے کوں، کتھاں فیصل آباد کتھاں اسلام آباد، او ہک ٻئے دی نگاہ دے وچ آندے، ہک ٻئے دے رابطے دے وچ آندے۔ اے ٹک ٹاک they اتے او آئی ہے، اوہی ٹک ٹاک they اتے آئے۔ آہستہ آہستہ رابطہ تھئے، رابطے دے بعد جیڑھا ہے نا تبادلہ خیالات تھئے، ولا شاید کجھ وعدے وٹے تھئے ہوسن، جنہیں دے پورا نہ تھیوݨ دے اتے او چھتا تھی ڳئے۔ گھر آ کرہیں، گھس کرہیں، گولی مار کرہیں، اوندی زندگی ختم کر ݙتی اس۔ ٹک ٹاک the وجہ ہے، ٻیا کیا ہے؟ ٹک ٹاک they اتے فلٹر ہن، سرخیاں لا کرہیں، فل میک اپ کر کرہیں، ولا ٻئے تے ڈھیر سارے کم پئے تھیندن ٹک ٹاک they اتے۔ چھڑا آ کرہیں ٻاہݨ تے چلو قابل قبول ہوندے۔ اعضا دی نمائش کرݨ، ٹھمکے لاوݨ، اپݨا جسم بہانے حیلے دے نال ݙکھاوݨ دنیا کوں، انہیں چیزیں دا کیا نتیجہ برآمد تھیسی؟ اساݙا معاشرہ بربادی والے پاسے ویسی۔ عورت جیڑھے ویلے ماء بݨدی ہے، اوں ہک نسل کوں اڳوں تے گھن کے ٹرݨا ہوندے، اوں نسل دی تربیت کرݨی ہوندی ہے، اوں نسل دی تعلیم کرݨی ہوندی ہے اور ہک اچھے انسان دنیا کوں ݙے کے ونڄݨے ہوندن۔ اگر اماں سرخیاں کجلے لا کراہیں، ٹک ٹاک they اتے ٹھمکے ݙکھلا کراہیں وقت پئی گزریندی ہوسی، تاں اوندے پیٹوں جیڑھی اولاد ڄمسی، او کیہو جہیں ہوسی؟ یار، اساں تساں انہیں ڳالھیں دے اتے غور کروں، اساں ݙیکھوں، پلیز دین کنے دور نہ آپ تھیوو، نہ اپݨے ٻالیں کوں تھیوݨ ݙیو۔ ݙیہدے ٻیٹھے ہوندو سارا کجھ، تہاݙے سامݨے پیا تھیندا ہوندا ہے۔ جتھاں کوئی غلط تھیندا پیا ہوئے، پلیز اپݨی آخرت کوں ٹھیک کرݨ دے واسطے اونکوں سنبھال گھدا کرو۔ میکوں اجازت ݙیو۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔